قاف پیش قو لام لام زیر لیل قولل لام کھڑا زبر لا قل اللہ ہا میم پیش ہم قل اللہم میم زبر ما قل اللہم میم الف زبر ما واو لام زبر ول ما ول لام کھڑا زبر لا ما ولا ہا میم پیش ہم ما ولاہم حمزہ لام زیر ال لام لام زبر لل الل لام زبر لا الل ذال یا زیر ذی الا الذی نون زبرنا الا الذین حمزہ نون زیر ان نون لام زبر نل انل لام زبر لا انل ذال یا زیر ذی ان الذی نون زبرنا ان الذین عین زبر ع لام کھڑا زبر لا علا صاد زبر صا لام کھڑا زبر لا صلا تا دو زبر تن صلاتن را پیش رو جی را زبر را جیم پیش جو راجو لام دو پیش لون رجلن حمزہ زبر آ لام میم زبر لم علم تا زبر تا علم تا را زبر را علم ترى را پیش رو زا زیر زی روزی قاف واو پیش قو رزقو حمزہ کاف زبر اک ثا زبر ثا اکثا را پیش رو اکثرو حمزہ جیم زبر اج را دو زبر ون اجرون حمزہ جیم زبر اج را دو پیش رون اجرن حمزہ با زیر اب را کھڑا زبر را ابرا ہا یا زیر ہی ابراہی میم زبر ما ابراہیم عین را زبر عر
شین دو پیشن عرشن حمزہ میم زبر ام صاد زبر صا امصا با را زبر بر ام صبر نون الف زبرنا ام صبرنا تا را پیشتر جیم زیر جی ترجی عین واو پیش عو ترجعو نون زبرنا ترجعون یا را پیش یر زا زبر زا یرزا قاف واو پیش قو یرزقو نون زبرنا یرزقون حمزہ را زیر ایر جیم عین زیر جع ارجع حمزہ را زیر ایر جیم زیر جی ارجی عین واو پیش عو ارجعو حمزہ را زیر ایر جیم زیر جی ارجی عین یا زیر عی ارجعی حمزہ را زیر ایر کاف زبر کا ایرو کا عین واو پیش عو ارکعو را با زبر رب با را زیر بیر ربیر حا میم زبر حم ربی رحم ها پیش ہو ربی رحمہ میم الف زبر ما ربی رحمہما را با زبر رب با را زیر بیر ربیر جیم زیر جی ربیر جی عین واو پیش عو ربیر جعو نون زیرنی ربیر جعونی حمزہ زیر ای نون را زیر نیر اینیر تا با زبر تب اینیر و تب تا میم پیشتم اینیر و تب تم حمزہ زبر آ میم را زیر میر امیر تا الف زبر تا امیر و تا با واو پیش بو امیر و تابو کاف لام پیش کل لام پیش لو کلو فا را زیر فیر کل فیر قاف دو زیر قن کل فرق فا را زیر فیر قاف زبر قا فرقا تا دو زیر تین فرقات میم را زیر میر صاد الف زبر صا مرصا دال دو زیر دین مرصاد فا یا زیر فی قاف را
زیر قر فی قر طا الف زبر طا فی قرطا سین دو زیر سین فی قرطاس واو نون زبر ون نون الف زبر نا نون زبر نا ون ہا الف زبر ہا والنہا را زیر ری والنہاری را زیر ری جیم الف زبر جا رجا لام دو پیش لن رجال حمزہ میم زبر ام را دو زیر رن امرن فا صاد زبر فص با را زیر بر فصبر قاف میم پیش قم فا زبر فا قم فا حمزہ نون زبر ان قم فان ذال را زیر ذر قم فانذر خا یا زبر خوی را دو پیش رون خیرون آگے وقف خیر نون زبرنا ذال یا زیر ذی ندی را دو پیش رون نذیرون۔ ہمارے یوٹیوب چینل الحیات اکیڈمی کو ضرور سبسکرائب کریں۔ جزاکم اللہ خیرہ۔